ڀيڻ ڪيڏانهن مري وئي؟ مون کي اڃ لڳي آ جام. ادا هو پاڻي ڀري آئي آ. ادا تون هتي ويهه آئون توکي پاڻي ڏيان ٿي. هاڻي جلدي پاڻي ڏي. ادي مون کي جام بک لڳي آ. بابا هڪڙي ڳالهه ٻڌ، گهر جو خرچو به وڌي ويو آ، ائين ٿا ڪرون انهن ٻنهين ڀيڻن کي ڪڍي ٿا ڇڏون. جي ها پٽ، مون به اهو ئي پئي سوچيو. مهانگائي به وڌي وئي آهي ۽ جن کان قرض کنيو اٿئون اهي به ڪالون پيا ڪرن. پٽ هي وٺ، مون کي معاف ڪري ڇڏجو، وڌيڪ مون کان خرچو ڪونه ٿو ٿي سگهي ۽ توهان هتان کان وڃو هليا، منهنجو پٽ به جوان ٿي ويو هليو آهي ۽ توهان جي ماء به ڪانهي گهر رهي. توهان هتان کان وڃو. جڏهن بابا چيو نه وڃو هتان، اڃا بيٺيون آهيو، هلو هتان. اري بابا ائين وڌيڪ نه چئو، هاڻي وڃن ٿيون. بابا! وري بابا، نڪرو هتان بابا جي ستي. خوشبو.